جو بھئی ویندا پیاں، اللہ سئیاں کوں بس ایہو سوچ، گھاٹے وچ پیسہ میݙا ڳئوں ہا نی ݙو، او میݙا ویکن۔ ایہو بس اللہ سئیاں کہ اتھاں کوئی حال کائنی، کوئی میݙی عزت کائنی۔ تے پاسپورٹ ہی ہے پیا۔ تے اللہ کرے نے ایہو۔ اے گھر، اے گھر۔ میں مر ڳیا، میں گھر، میں مر ڳیا، میں نے زمین دینا، او میں نے بات کیا سر، وائے شیرے بندہ میں کہنا ہے، شیرے میں پال دے رہا، میں کو بھائی دا خرچہ کیتا، میں گھر کے میری زمین کے، میں گھر میں مر ڳیا، میں کہنے بندہ میں کو چار کہنے۔ گھر، میں مر ڳیوم۔ او میݙی زمین ڳئی، او میݙا پیسہ ڳئے۔ چار ڳئی میں کم وے گھر وے، میں تو کا پوچھے نا۔ کوئی حال کائنی۔ میݙی زمین ڳئی ہے، میݙے پیسے چلے ڳئے۔ کون کھس ڳیا اٹھی دا؟ میݙا حال کائنی، میݙے کوئی نہیں۔ چور نے۔ اٹھی دا سہی۔ کہنے نے نہیں، میں کو کہنے نے نہیں۔ او میاں، میں ویندا پیا ہم دبئی، میں زمین تے کم، پیسہ ادھار چا کم، زمین، ہݨ لٹیج ڳیا، ہݨ پتہ کائنی میں کتھاں آیا میں ہاں۔ چور دا پتہ ہے۔ او میں کو ہالی سمجھ نہیں آنی، او میں ہݨ کہنے بنا۔ اٹھی میں تیرے نال کئی بھلا کرے نا۔ او کہنے نے نہیں۔ ملک دے ڄلدے، ملک کتھوں دا وݙا سخت ہے۔ چنڳا ہے۔ چوراں کوں ڳول گھندے ای۔ یار، ایہو میݙے نال احساس کر۔ او میں روݨ ڳیا، میں نہ روݨ ڳیا، میں یار، او کیویں بندہ ہݨ میں۔ اے میرے کوں، اے کتھاں میں آیا، میرے کوں ایہو پتہ کائنی۔ میری زمین ڳئی۔ میرا حال کائنی، او میرے کوں نہ، میرا ہݨ کس نہیں بچا، میرا سب بچا پئے، میرا کوئی حال ہے۔ میں اے آہنا، میرے ٻال ہݨ آکھسن کینے ڳیا ہاویں، اوہی آکھے نے نہ ونڄ، ہاں نا۔ ہݨ اے ٻاہے، ٻاہے اتھوں۔ کیا ایسا کرے ہا؟ او ٻاہے تاں سہی، ملک دا فون کرن ہے، ملک کوں سہی۔ او یار کی من دا گال، گال کھما، میں نہ رول ڳیا۔ میں نہ کھا۔ اتھوں اٹھی نا، کئی پاݨی شاݨی منگوے نا، اتھاں زیادہ ڈگے اٹھی نہیں والو نہ ہووے، تیری بی ہر شے کھتیج ویسی، سو ٻاہے میں ملک۔ اے مہربانی کرنے، او سگوا۔ یار ملک صاحب فون نہیں چیندا پیا۔ غلطی چا ملک صاحب۔ ہیلو ملک صاحب، کیڑھی کپاہ اچ کھڑے وے؟ اچھا، اچھا۔ کتنی دیر بعد اݙوں کپاہ اچ ویسو؟ اچھا سئیں۔ ہک غریب جیہاں بندہ ہا، اوکوں چوریں لٹ پھٹ گھدے، ول تہاکوں پتہ تاں ہے انہیں چوریں دا۔ جی ہا، ہݨ شودا غریب بندہ ہے، روندا ٻیٹھے۔ صاحب کھڑا اتھائیں، میں آندا پیاں۔ چلو ٹھیک ہے، میں آندا پیاں۔ کیڑھے رقبے اچ کھڑے وے؟ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، میں آندا پیاں۔ ٹھیک ہے سائیں۔ میں ہݨ ڳیا، میرا ملک صاحب جو ڄلدے ہیں، ملک صاحب کولوں نیا گھنے ہیں، توں اتھوں ٻہہ، میں ملک صاحب کولوں تھیا آواں۔ اتھوں ہلی نہ۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ جیڑھا تیݙا فون نہیں میں کیتا۔ اچھا، تیں فون کیتے؟ جی ہاں۔ کیا مسئلہ ہے؟ کیڑھا غریب ہے لٹیج ڳئے؟ کیڑھا غریب ہے؟ یار، کئی پتہ نہیں کتھوں دا، اتھوں ہی ویندا پیا، کہیں چوریں لٹ گھدے۔ ہݨ کتھاں ہے؟ ساݙی تھاں کیا نکوں؟ اتھاں کن ٻیٹھے، میں اوکوں آکھے، میں ملک صاحب دو وینا، ملک صاحب کوئی ڳالھ آہدا، منتاں ترلا کرے نا، او ول ڳالھ منیسی۔ کتھاں ہے؟ گھن ڄل میکوں۔ آؤ۔ کتھاں واردات تھئی ہے؟ میں اتھوں آندا پیا ہم، ایویں ݙٹھم بندہ شودا ایویں ڈھٹھا پئے، رلیا پرلیا پئے، ایویں رو آٹھ۔ کتھاں ویندا پیا ہے غریب؟ غریب ایویں او جیڑھا ٹٻے نی ٹٻے، او تہاݙی زمین۔ نہیں، کیڑھے شہر ویندا پیا ہئی؟ کتھاں مزدوری محنت تے ویندا پیا ہئی؟ آہدے میں دبئی ویندا پیاں۔ پاکستان چھوڑی ویندا ہا؟ جی ہا، جی ہا۔ تے او جیڑھی تہاݙی جیڑھا پاکستان چھوڑی ویندا، ہوں کوں لٹ گھدے نے؟ جی ہا۔ ہوں غریب کوں؟ جیڑھا تہاݙا جھنجھݨ تے کپاہ کھڑی ہے۔ ہاں۔ ہوں جا کنوں شودے کوں لٹ گھدے نے۔ چلو، ڄل۔ میں رل ڳیا، میݙا کوئی حال کائنی۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام سئیں، ٹھیک ہو؟ چاچا، کیا مسئلہ ہے؟ سئیں، ہاں تے پچھو، میں رل ڳیا۔ نہ توں پریشان، مسئلہ ݙسو، کیا مسئلہ ہے؟ اٹھو۔ مسئلہ ملک صاحب، اتھوں نہ تساں ملک ہیوے، میݙا بھلا کرو، میݙا حال کائنی۔ زمین ویسم۔ گھانجے ہن میݙے، او میں دبئی میݙی تیاری تھی ڳئی ہے، ویزا بݨوائے، پاسپورٹ میݙا ہئی، میݙا بیگ ہئی، وچ کئی سامان ہئی، کھاوݨ پیوݨ ہئی نا، او ہر شے کرے، میں ویندا پیا ہم، میں اڳوں کرے، میݙا ہݨ ٹائم تھیوݨ والا ہئی، اتوں کرے ایسا کم تھئے، چور آ ڳئے، ہݨ میں نہ اپݨے خیال نہ ہم، اتھاں چور آ ڳئے، اوں ہک منٹ لائے، میکوں ہوش نہیں رہیا، میکوں پتہ کائنی میں کتھ ڳیا ہم۔ اینی ہمت ہے، ایں ٻال دی، اے آ کے پچھے آیا ہوسی، ہاں، ایں آکھے، ایں نہ کر، ٹھیک ہے، توں پردیسی ہیں، ملک اتھاں رہنے، بالکل ٹھیک ٹھاک۔ چاچا، امید اللہ پاک نال، سݨے وے، نہ تھیوو پریشان، انشاءاللہ اساں ڳولینے ہیں بندہ، سݨے وے، اتھاں کن تساں خیال کر تے سنبھل تے ٹرو ہا، تساں ٻاہر ویندے پئے وے، ہر شے ہک بیگ دے وچ تساں ہر شے لٹوا کھڑے وے۔ نہ تھیوو پریشان، میں اتھوں کٹھے کرینا چھوہر وستی دے، ہک واہ ٹر وینے ہیں، انہیں دا پیرا ہولے پہچاݨ گھنسو۔ تے پیرا میں ہی ٹائم تھے او بھڄ ڳئے، تھوڑے نہ میکوں ہوئی، پیرا میکوں یاد ہے۔ شکل؟ شکل ہوں تھوڑی تھوڑی میکوں کنا یاد رہسی، کیوں؟ میں اپݨے گھنساں۔ چاچا اللہ رحمت کریسی، نہ تھیوو پریشان، اساں ہݨے جیڑھا نا تہاݙا بندوبست کرینے، انشاءاللہ تہاݙا چور پکڑینے۔ ملک سݨو، تساں ہی میں مرنا کی کنے۔ میں اے آہنا، ہنا، میݙے اللہ واسطے۔ چاچا نہ تھیوو پریشان۔ منت میں کہنا، اللہ، اے میݙا کم تھی اللہ پاک کرم کریسی۔ میں ہر چیز میں ویچ کے میں کھانے۔ اللہ پاک کرم کریسی، لبھ ویسی چور۔ اللہ پاک، انشاءاللہ۔ ٹھیک ہے، ایہو بھلا کرو۔ دعا ہے، چلو۔ اللہ سائیاں توں بچاویں کتھاں میں۔ چاچا، ݙیکھو، سنبھل تے ٹریا، علاقہ اوہو جیہا ہے، تساں ݙیکھو، ٻاہر ویندے پئے وے، کجھ تاں سنبھل تے خیال کر تے ٹرو، ساری جمع پونجی تساں اپݨی جیڑھا نا ساری لا ݙتی ہے، جی، جی، ٻاہر ونڄݨ تے۔ پریشان نہ تھیوو، کھلی جگہ تے وینے ہیں، پدھر ہے نال کھلا علاقہ ہے، اتھوں واہ ٹر وینے ہیں، سݨے وے؟ صحیح۔ انشاءاللہ چور لبھ ویسی۔ اگر میں اتھوں دا ملک ہاں، ضرور تہاݙا نیاں کرویساں، انشاءاللہ۔ ضرور تہاکوں چور ملسی۔ ہمت ہی نہیں ہے۔ چور ڳولا تے ݙیسوں اور تہاݙا سامان اوہے عزت نال واپسی کریسوں، جیویں او کھس ڳئے، تہاکوں عزت نال واپسی سامان۔ ایہو میں مہربانی ہے۔ نہ تھیوو پریشان چاچا۔ میں نہیں، پریشان نہ تھیوو۔ نہ تھیوو پریشان چاچا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بستی دے چھوہر ہن، سݨے وے؟ اچھا۔ اے ٹردے پن، تساں میکوں ݙیکھ تے ݙسو۔ ول ݙیکھو ملک کیا کریندے انہاں نال۔ اچھا، چلو۔ ٹھیک ہے۔ ملک، ایہو پیرا ہے۔ اوئے، کیڑھا بندہ ہے؟ ہاں۔ اے کیڑھا ہے؟ اوئے، کیڑھے بندے دا پیرا ہے، کون ٹرے؟ اچھا، اے آ ڳئے۔ چاچا ݙیکھو، بندہ ݙیکھو چاچا۔ میں جوان ہی ہاں، میں اے پینا پیرا۔ اے ݙیکھو، اے لیکا پئے۔ اچھا، اے لیکا پئے۔ اچھا، اے ہیرا پیرا ہے۔ میں کیا سݨدے وے؟ اے کپڑے نہیں ہن بنے۔ اللہ ݙتا۔ جی۔ کئی بندے دے بیگ کھسے؟ کیا نام ملک صاحب؟ ملک صاحب دے اڳوں کھڑے ݙیکھ ڳئے، اگر کوڑ نکل ڳیا تیری ڳالھ دا تاں ڈبل سزا ملسی۔ ملک صاحب، میں کیا نہیں ہو کیتا۔ اے بزرگ کوڑ مریندا کھڑے؟ ملک صاحب، میرے کو کیا پتہ ہے کون ہے بھائی؟ نہیں، او بزرگ ݙٹھی کھڑے، تیرا پیرا ݙٹھی کھڑے، تیرے کپڑے ݙٹھی کھڑے، کوڑ مریندا کھڑے لڳدا؟ ملک صاحب، او آکھے چا میݙے ناں، ٹھیک ہے، میرے کو تاں پتہ پترو ہے۔ آدھا کھڑے، ایہو چور ہے۔ ملک، اے چور ہے، میرا بیگ کھس ڳئے، میں زمین کو میں جھاج ہے۔ اے میرا کیوں کھسے، ایکوں کہیں کاوڑ ہے۔ ملک صاحب۔ اوئے شبیر تے بشیر کوں گھن آؤ، پکڑو کوں۔ ملک صاحب۔ بند کرن مانڈے کوں۔ منیندا نہیں پیا، چاچا بزرگ کوڑ مریندا کھڑے چٹی ݙاڑھی نال۔ ملک صاحب، میں کھسیا تاں کائنی، معذرت میں کرینا ایں ڳالھ دی۔ اے میرے کو کیا پتہ کون ہے، میں آپ غربت دا ماریا، میرے کو کیا پتہ کون ہے کون نہیں۔ میں آئی دا توں غربت دا مارے، توں میرے کول آ۔ ملک صاحب، میرا اے مسئلہ ہے، میں تہاکوں کوئی کم دے دھندے لاواں؟ میں جو ہے علاقے دا وݙیرا ہاں، میں کتھ کیتے ہاں؟ تساں غریب ہو، بیچارہ پردیس ویندا پئے، پاکستان چھوڑی ویندے، تساں اوکوں نہیں چھوڑیندے پئے۔ ساکوں کیا پتہ ملک صاحب کون ہے؟ نہیں، اگر تہاکوں میں غریب ہاں، میرے ٻال بھکھے ٻیٹھے۔ تیرے ٻال بھکھے۔ غربت دا ماریا جا، میرے کو نہیں پتہ تاں کائنا۔ تیرے ٻال بھکھے ٻیٹھے، توں میرے کول آ۔ توں غریب کوں لٹیندا پئیں۔ ملک ڳالھ صحیح آہدا کھڑے، تے توں کہڑا ہے؟ اے کیا چال ہے، بیگ کتھاں رکھے؟ ملک صاحب مل ویندے۔ چل ونڄ۔ ملک صاحب تلک نہ ونڄے کہیں۔ اے، ایویں تلک ویسی۔ ملک، میکوں اے ہمت ہے۔ چاچا، ہمت ملک ہے۔ اللہ پاک دی رحمت ہے۔ بس ہمت ہے، میں ݙیکھ گھدم۔ چاچا ݙیکھو بیگ ہے۔ سامان اپݨا چیک کرو، پاسپورٹ ہر چیز ہے پئی اوکے؟ جو لاش ہے لاش نہیں، ملک دی ہمت ہے، چلو ایں نہ کریں، بھلا۔ ݙیکھو چاچا پہلے۔ یا ہمت ہے، چلو۔ چاچا ہر شے ٹھیک ہے؟ ملک، میں بڑا راضی ہاں، ہے نا، کہنا کہنا بڑا ہی چاچا۔ احسان ہے، ہے نا، تے بھلا کیتے۔ اللہ پاک۔ ہے نا، ہݨ کہنا اللہ پاک، چاچا۔ صرف ہݨ 2.5 گھنٹے ہݨ رہ ڳئے۔ اللہ پاک، اللہ پاک تہاکوں خیر خیریت نال گھن ونڄے۔ اللہ پاک، اللہ پاک تہاکوں خیر خیریت نال گھن ونڄے، تہاݙے سفر دے وچ آسانیاں عطا فرماوے اور اللہ پاک تہاکوں رزق ݙیوے۔ مہربانی۔ اینے میݙے وچ غیرت ہے، مختصر چیز کہیں آسو، نہ میں چاہیے آسا۔ مہربانی۔ جی، جی، اے ڳالھ نہیں۔ ٹھیک ہے، خدا حافظ۔ چلو، اللہ کیا۔ اگر ہک بندہ پردیس ویندا پئے، پاکستان کوں چھوڑی ویندے، تساں اوکوں نہیں چھوڑیندے پئے، او بیچارہ اپݨا روزگار جیڑھا نا اتھوں کوں نہیں لبھدا پیا، او پردیس ویندا پئے، تاں تساں جیڑھا بندہ پردیس ویندا پئے، اوکوں سپورٹ کرݨ دی بجائے تساں اوکوں لٹیندے پئے وے۔ تہاݙے وچ ایہا شرم کائنی؟ اگر روزگار کائنی، تساں خود، تہاݙے ہتھ کائنی، سلامت نہیں؟ ملک صاحب، معذرت کریں، غلطی تھی۔ ہتھ پیر سلامت ہن تہاݙے؟ ملک صاحب، غلطی تھی ڳئی، معذرت۔ او بیچارہ پوری جمع پونجی ویچی ویندے، ڈھانڈے دی منزل دا ہر چیز ویچی ویندے، او زمین ویچ ݙتی ہے، تساں اوکوں لٹیندے پئے وے۔ اگر اوندا ویزا ایں ٹائم ختم تھی ویندا تاں بیچارہ کیا کرے ہا؟ بس۔ ملک صاحب، ہݨ ایکوں معاف کر ݙیو، ہݨ غریب the bank shank ہر شے مل ڳئی ہے، ہݨ ایکوں ونڄݨ ݙیو، معاف کر ݙیو۔ بشیر، میں ایکوں بس تیݙے آکھے تے چھڑیندا پیاں، ورنہ اے چنڳی کائنی کیتی۔ ملک صاحب، مہربانی، چنڳی تاں ملک صاحب کائنی کیتی تے ایکوں ہݨ ونڄݨ ݙیو، بھا لاؤ۔ چل پسیلا تھی میݙے اکھیں توں۔ آئندہ ایجھا کم نہ تھیوے۔